والله يدعو إلى دار السلام ويهدي من جانی رہنا میں کہا کرنا کہ ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ بندیا او تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال دلا بیٹھے اس دنیا نہ تیرے کن آنا اس دنیا نہ تیرے کن آنا کیتی دنیا کدو وفا بندیا ہوگی ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے جاں بندیا بڑے جوڑ امیر غریب باندے اے مل دے کفن وی نال نصیب باندے کادا تینو مان ہے کادی تینو چاوڑ دے فخر اللہ اللہ کی جوڑ امیر غریب باندے اے مل دے کفن وی نال نصیب باندے اینا کپڑے وچ تیرا سامکنا اینا کپڑے وچ میرا سامکنا اے کپڑے بھی لینے نلا بندیا او ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا اور جڑے دنیا تے خان صداگی ہیں او تے نال بھی کچھ نہ چاگے ہیں کدی پیچھا نظر ماریا کرنا حمان آیا فرعون آیا شداد آیا کرون آیا بڑے بڑے دولت مند آئے تو بھی نہیں رہنا سوڑیا میں بھی نہیں رہنا اور جڑے دنیا تے خان صداگی نے او تے نال بھی کچھ نہ چاگے کرمانن اپنی دولت تے انہوں چھڑے نہ تے پہنا یہ راہ بندیا او ایمان بگانی دنیا دا او ویلا آنے سوڑیا بڑیا بڑیا تے آئے میرے دے بھی آنا تیرے دے بھی آنا کہ جد آخری گھڑیاں آئیاں نے چھڑ جانا یہ بہنا بھائیاں نے مات سوچی تیرے یار تیرے کم آنگے تیرے ماں باپ تیرے کم آئے گا تینوں کلے نو قبر اندر رہنا پہے گا سونے آئے میں بھی رہنا ہے تے تو بھی رہنا ہے نہ سونے آئے موت نو بھلایا نہ کر غافل نہ ہویا کر کہ جد آخری گھڑیاں آئیاں نے چھڑ بنجنا یہ بہنا بھائیاں نے تو بنجنا بگانے ملک اتے تو جانا ملک بگانے تے لے سفر دا خرچہ بنا بندیا او ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا مالکی کہنا دا قرآن کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ